بسم الله الرحمن الرحيم نحمده ونصلي على رسوله الكريم أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تعالى واذكر اسم ربك بكرة وأصيلا وقال تعالى ولذكر الله أكبر وقال رسول الله صلى الله عليه وسلم لأن أقول سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر أحب إلي مما طلعت عليه الشمس وقال عليه الصلاة والسلام أحب الكلام إلى الله أربعون لا يضرك بأيهن بدأ سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر اللہ رب العالمین یاد اللہ فریاد اللہ تعالی توار جنگ اللہ یاد کنگ ای ہما خوش نصیبی ہما وش بہتی کہ اللہ رب العالمین وتی خاصیں اولیاء اللہ نصیب کنتے پرچہ کہ اللہ رب العالمین اسی وحدے کہ تو اللہ تعالی ر یاد کنے اللہ رب العالمین ترا یاد کا اور اللہ رب العالمین آیادہ کے تو کنے آتا اسرے فرضیں بلے تائی یاد کنگا چی اللہ ہما یاد شترین بہترین بلندترین ہما یاد کے اللہ رب العالمین ترا ہما یادہ کن تو وحدی کے اللہ رب العالمین نے یاد کنے تو زمین سرائے بندین درمیان آئے اللہ رب العالمین عرش سرائنت اللہ عظیم مخلوقات تابدار مخلوقات فرشتین درمیان ہے انسان وحدی کے اللہ رب العالمین ذکر و فکر باریا وحدی کے آ جہلانکی رو چارید تاکہ اللہ رب العالمین لہتے ہنچین صورت حال جوڑ کر تاکہ انسان گو رب العالمین نزدیک چی نزدیک تر بی بیت اور دل کے استن کے دلانی مالک اللہ رب العالمین ہے دلانی باری اللہ رب العالمین الا بذکر اللہ تطمئن القلوب بے شک اللہ رب العالمین ذکرا دلان سکون رسید چنکا وش قسمت وش بہتا ہما مردم کہ آیا اللہ رب العالمین ذکر وتی روچ و شپے اما زندگی کی قوازی نگائن تی ہمائی آیا حصہ جوڑ کرتا اللہ رب العالمین ذکر و یاد آئیں وہ تھی زندگی حصہ جوڑ کرتا تو اے ذکر و یاد مختلف صورت و مختلف شکل ہستا قرآن کریم تلاوت اللہ رب العالمین بلاہن ذکر نماز مکمل پابندی اللہ بلاہن ذکر بلے اشیاء باوجود دگا لہتے ہیں انچیں اذکار ہستا کہ آئین اس طرح پابندی کنگ اللہ رب العالمین سک باز پسندے ہما لبزانی تھا ہما کلماتانی تھا اللہ رب العالمین ہنچین تعریف موجود ہیں کہ آ تعریف اللہ رب العالمین سک دوستا رب العالمین شو وذکر اسم ربک بکرتا و اسیلا وطی رب ناما یاد بکا صحب و بیگاہا صحب و بیگاہا تو یہ یقین بزانے کہ انسان اما مردم کہ اللہ رب العالمین یاد تہائیں اور آ مردم کہ اللہ تعالی غافل ہیں آنی دلانی درمیانہ ہم زمین و آسمان فرق بیت آنی سکون درمیانہ ہم زمین و آسمان فرق بیت آ مردم بوت نکن کہ اللہ رب العالمین یاد تہائیں قرآن کریم تلاوت تہائیں پنچ وعد نماز پابندے ذکر و اذکارانی پابندے سبحان اللہ والحمدللہ گوشگائیں اور آ مردم کی چیدرین غافلیں اشان دل یک وڑا بیبا یہ ہٹ صورت تبوت نکن اللہ رب العالمین یاد کنو کر اللہ رب العالمین سکونی دم تو ہمی پیما کہ ما مثلا شنکے اولی حدیث کی وند اللہ رب العالمین ذکر لہتے ہیں چی مثلا شنکے کلمات وانچے لہتے لبز کیا ستا آنی سرا ہم انسان پابندی بکائیں یہ سکین بلا ہیں یعنی کہ اللہ ذکر اشانی تامی حدیث کی وند سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر یہ چار لفظ ہیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم در رائیں کہ اللہ رب العالمین آرہ یہ چاری لفظ حق دوست ہیں
اور اللہ تعالیٰ رحمی پیما دوستاں ہمیں وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم درائن کے ہر جگہ کے روچے روشنائی شتا، ہر جگہ کے روچے روشنائی شتا، یا کہ ادھر روچ گروپ بوتا، ای تمام ان جاگیاں چی یعنی جہان ہر کنڈا چی اللہ رب العالمین آرا ہمیں چارے لفظ دوست رہا اسے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر کجام مسلمان کی یہ چارے لفظ نظم یعنی ہمہ مسلمان کے ہچ وڑن تعلیم نہیں اللہ رب العالمین اچھی آسانی کلمات کہ ہمہ مسلمان ہم یہ چارے لفظ آرام سر گوشت کم چارے لفظانی باریا اللہ رسول صلی اللہ علیہ وسلم الگ الگ احادیث ہم آتا لا الہ الا اللہ باریا رسول اکرم صلی اللہ علیہ وسلم درائن کہ ثمن الجنت لا الہ الا اللہ اس جنت قیمت لا الہ الا اللہ سیدنا موسیٰ علیہ السلام اللہ رب العالمین اچھی درخواست کو کہ اے اللہ منا یک ہنچی لفظی ہنچی کلمہ بگوش کہ مثلا شن کہ ماں آئی ذریعہ ترا یاد بکنی اللہ رب العالمین درائن یا موسیٰ قل لا الہ الا اللہ اشتے کہ موسیٰ علیہ السلام بگوش لا الہ الا اللہ اشتے کل عباد گئے قولون لا الہ الا اللہ لا الہ الا اللہ و تی دورین بندہ گوشہ گایا زم موسیٰ علیہ السلام آگو مو اللہ پیغمبری و مان دچی شیعہ وزاں کم کے آنگا گئے اہمترین دعائے بھی ہمارا گوشی تو اللہ رب العالمین کو اے موسیٰ علیہ السلام تو بزاں کہ اگر لا الہ الا اللہ میزان یک حصہ مان پہ کنا میزان یک حصہ را مان کنک بیوان اور زمین و آسمان میزان دومی حصہ بیوان لا رجحت بہن لا الہ الا اللہ ہنگا لا الہ الا اللہ وزن چا زمین و آسمان جندے وزن کی اشتر بھی اللہ رسول صلی اللہ علیہ وسلم سبحان اللہ والحمدللہ باری درائن و سبحان اللہ والحمدللہ تملآن او تملا بابین السماء والارض اشتی سبحان اللہ والحمدللہ اشی گوشگ زمین و آسمان درمیان چا اجر پرکم سبحان اللہ چونی بلا ہے ان کے اشی اجر و فضیلت کہ زمین و آسمان درمیان چا اجر پربان چیئے وجہا سبحان اللہ گوشگ سبحان اللہ الحمدللہ اللہ اکبر ہمیں پہ میں اللہ رسول صلی اللہ علیہ وسلم درائید والحمدللہ تملأ المیزان اشتی الحمدللہ گوشگ میزانہ چا اجرہ پرکا تو ای ہنچی لفظاں کہ اللہ رب العالمین سک دوستا زبانے سر گوشگا ہم سک آسانا ہر مرد میں شیاد ہم کرت کا باید ہمشیں کہ تو مرچی نشتگے ہنچو اوشکا نندگا یا کہ خام خام مثلا شن کے پدیمی مثلا شن کے ویڈیو یا کہ پدیمی پروگرام چارگا شیئے چی کھروڑ درجہ بہتر ہمشیں تو اللہ رب العالمین یادہ پکم وہ منہ نہیں تو مثلا شن کی گردگا ہے اللہ یادہ پکم تو اگر ڈرائیوری گاڑی چلائنے گئے اللہ رب العالمین یادہ پکم مثلا شن کی تو جگہ قدم جن گئے اللہ تعالی یادہ پکم دستا یعنی کہ سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر گشان کم ہر تعدادہ گیشتر گوشے ہمارا وڑتا ہی واسطہ خیر ہے ہمیں پہ میں اللہ رسول صلی اللہ علیہ وسلم درائن کہ کلمتانی حبیبتانی الى الرحمن کلمتانی خفیفتانی علی اللسانی ثقیلتانی فی المیزانی حبیبتانی الى الرحمن سبحان اللہ و بحمده سبحان اللہ العظیم اس تی دو لبزہ کہ آدھوں ان لبز زبانے سرا گوشگے وحدان سک آسانا اور ثقیلتانی فی المیزان کہ ہمت تروچے میزانے تھا ہمیں دوئی لفظ اسا گرانا یعنی وزن ہا حبیبتانی لرحمن اللہ رب العالمین سک دوستا یعنی زبان سر آسانا سکین بلاہیں وزن شا قیامت تروچا اللہ رب العالمین رحم سک دوستا آدھوئی لفظ چیا سبحان اللہ و بحمده سبحان اللہ العظیم یہ چین کا آسانا اور چونے خوبصورت دعائی کہ اللہ رب العالمین پاک انت ہر ہما اے بھی کہ کافر آئی بارے گوشتا چاہیے پاک ہے
سبحان اللہ العظیم اور پاک ہی ہمارا رب کی سکیں بلائیں عظمت والا ہے سکیں مزانے سکیں بلندیں. تو اے دوئیں لفظ کیسے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم الگ الگ ہم ایشانی مسئلہ شن کے ثبوت استے کہ حدیث تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم درائیں من قال سبحان اللہ و بحمدہ غرست له نخلۃ فی الجنہ. گوشتی کہ ہر مردم یک بار گوشی سبحان اللہ و بحمدہ جنت تہا آئی واسطہ مچھی کی شگویت جنت تہا مچھی کی شگویت ہما گوشو کے واسطہ. تو جنت مچ و جنت مسنشین درہ چانی باریا اللہ رسول صلی اللہ علیہ وسلم درائیں کہ توبہ شجرت فی الجنہ اشتی یک توبہ نامی درہ چیہا جنت تہا کہ یسیر الراکب الجوات فی ذلہا مئت عام اشتی تیزیں حسب سوارے مردمی صد سال یا کہ ہفتاد سال ہمیں درہچے ساہے گا یعنی تیزی اس پہ اگر روگا ہیں ہنگا درہچ نحل لی ای پہ میں درہچانی قیمت چیئے سبحان اللہ و بحمدہ ہمیں پہ میں اللہ رسول صلی اللہ علیہ وسلم دے گا مبارک حدیث تہا گوشت کہ الجنة قیعان غراسها سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. اشتے کہ جنت کے ہستے آہوشکیں زمینی آئی کشار شیعہ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. تو مثلا شن کے یعنی کہ من تو اگا پچارا کہ روچے تا عشقہ نندگا عشقہ محفلہ خام خام مثلا شن کے دگرے گیبت کنگا یا کہ سوشل میڈیا ہے تا فضول وطی وحدہ گوازینک کہ چم ہم تی خراب با زبان ہم اللہ نجات بدن خراب بھی بالن دے گا یعنی کہ چین کا گناہ ہم شکار بے اور ای دوران اگر اللہ رب العالمین ذکرہ پہ کنے تو اللہ نجات بدن بلے ہنچو یعنی کہ ای محلوں کرا ای سوشل میڈیا اثرانی سر ہنچو احتا کہ عام اثران شن کے حتی کہ فرض نماز محلوں پاد نائی اللہ ذکر و مثلا شن کے قضا یک مومنی اللہ رب العالمین نصیب کرتا پتا ہے شن کے انسان وطی ہر روچے روٹی نے تہا کجا نہ کجا غلطی کنانے کجا نہ کجا گناہ کاراں کم کم کنانے. تو ایک اسم اذکار کے ہستا ہوں آ اللہ رب العالمین فضلہ کارا انسان زندگی تھا اللہ رب العالمین ہمیں معافی دروازہ کے ہستے ہمیں معافی دروازہ کے پچ کنا ہوں اللہ رب العالمین رضا کے ہستے اور رضایا انسان واسطہ اللہ رب العالمین پچ کنا ہوں پرچک ای لفظانی دہا اللہ تعریف ہیں اللہ تحمید ہیں اللہ بلندی اللہ مزنی اللہ شان اللہ کرم و سخاوت ای لفظانی دہا بیان انت. تو باید ہمشن کے ما شما وطی زبان ہر وحد انش اللہ رب العالمین ذکر و اذکارہ تر و تعذب کنا اور ہمی پیغام ذکر و اذکارے گا وطی گیسو لوگو جاگہنی تھا عام پہ کنا وطی اولادانا ہم ہمیں چیزیں پہ سکھا رہنا اور ای اذکارانی تھا یک اہم تری سکیں بلائیں قیمتی ہیں اذکار کے ہستا صحب و بیگاہ دعائیں صحب و بیگاہ دعا کہ اگر صحب و بیگاہ دعائیں عظمت تا گئے انسانی بزان گوڑے زمینی تھا یک چوئے انسانی پشنا کپی کہ آئی دعائیں یا لبی دا کم اس کم وطی مفاد وجہ یا لشنا دا اس صورت تھا کہ اشانی دا ہنچیں عظیمیں دعا ہا ہنچیں یعنی کہ عظیمیں دعا ہا کہ اللہ رب العالمین ہر مصیبت تو ہر پریشانی و ہر اشانک کی واقعہ ہم ترہ نجات دا تو گوننوے مثلا شن کے یک صحابی قولیں غالبا سیدنا عمر رضی اللہ عنہ کہ اگرچہ آسمان گرندی پہ کپی یا استغفراللہ گوشو کسرا نہ کپی یہ یعنی کہ شنک بلا ہیں مثلا شنک عجر شنک بلا ہیں عظمت تھی ہمہ مردوں میں سرا کہ اللہ ذکر تہاں آکہ اللہ ریاد کنگائیں زمین سرا رب العالمین ریاد کنگائیں عرش سرا شنک سے بلا ہیں فضیعت تھی بھی مروچی دنیا عام مردوں میں منی کم کی آگا اوتی اہمیت تو شعبہ تھا انچکہ مصر چیئے بیداری من تو چاہی متاثر با اللہ رب العالمین کائنات عظیم خالق مالک معبود برحق
فرشتیانی محفل تہا کا منا اترا یاد پکا گڑا چنگ کسی بلائیں عظمت تے بھی آ عظمت تے کرے گے واسطہ لازمی ہے کہ من تو اللہ رب العالمین ذکر تہا اللہ یاد تہا گیشترا چی گیشتر وتی وحدا ہمیں چیز تہ بگوازینا اللہ تعالی یاد یک بلاہیں صورت تھی ہمیں اڑا کہ ماں مسن شن کے گو صحب بیگا ہے مسل اذکار یہ اذکارانی تہا خصوصاً اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق صحب سر سیبرا بیگاہا ہم سیبرا او بسم اللہ الذی لا یضر مع اسمه شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم صحب سر ہم سیبرا بیگاہا ہم سیبرا قل هو اللہ احد قل اعوذ برب فلق قل اعوذ برب الناس آیت الکرسی صحب سر ہم سیبرا اور بیگاہا ہم سیبرا آیت الکرسی یک یک بری تو ای گیشتر مسلمان آرہ مسرشیں اگر گندینہ کم متعلقی ہا آرہ یادہ کم از کم قرآن کریم یاسین سورت قل اللہ وحاد قل اللہ فرق قل اللہ رب الناس ای و درینہ نے یادہ اشہ ہر یک کی بگشی اشہ ہر وڑے فتنے محفوظ بھی اشہ ہر وڑے سحر و ساحری محفوظ بھی اشہ ہر وڑے جن و شیطانہ نی حملے محفوظ بھی بلے مسرشیں ہمیں خوش قسمت تھی کہ عائشہ نصر پابندی کم ورنہ مردمانی عالم شے آ اللہ تعالی ذکرہ چی غافلہ بلے گھٹا پچارے سیری سیری تائی تینے بڑھا اور وڑ وڑی مسنشن کے آ یعنی کہ بد عقیدگی تہا متاثرہ دستان پچارے بند ادا مسنشی منی جندہ یک مردمی گمان براہ بوتوں گاڑی ڈریور یا مسنشن کے مگا پتران کو چاردہ دانک تائید شی گھٹا سا چاردہ دانک لہتیں سرے تا لہتیں موجا لہتیں گوشے پشتا لہتیں گھٹا یہ مسلمانانی حال ہے مسلمانانی یہ حال ہے کہ چو اللہ رب العالمین غافلہ پدا گوشی من شیطانہ گتا یک کشی من دلے ہوئی ہیں یک کشی من سر چوشیں یک کشی من پلانی سیر کرتا یہ تمام چیز کی اصلا سے اللہ رب العالمین دوری ہیں کس سا ترہ سیر نہ کرتا تو وط وطی عمل وجہ وطر سیر کرتا اگر مروچی من تو اللہ رب العالمین دین مطابقہ وطی زندگی بغوازینا ذکر و اذکارانی پابند بیبان صحب و بیگائی اذکارانی پابند بیبان منی تی تمام وہم ختم با تمام ہما یعنی شیطانی خیالات کے منہ پلانی سیر کرتا تروشی من نشارہ سیر کرتا نشارہ کشی تروہ سیر کرتا یا کہ اسی منی چکار سیر کرتا یہ دورا شیطانی خیالات ہیں اور حقیقتہ تو پچارے مارکیٹے تہا مثلا شن کے ہنچیں غلطیں پر پکنڈا والا مردم ہستیں کہ آ محلوم کا سیر کنا آستیں سیر و ساہری و تائی تو بند و ایک اسمے ہما کار کے بد عقیدگیے اور بلکہ شیر کو بیدت علامت تا آئینی کاروبار رکھنا تو اللہ رب العالمین نجات بدن باید ہمشی کہ مومن اللہ یاد وجہ چی وطر ہر نیمگا محفوظ بکن وحید عبدالسلام بالی شیخ وحید عبدالسلام بالی بلا ہے تو یہ عالمے کے آئی جن و شیعاتینہ نباریا سکے بلائیں تحقیق ریسر چیہا آگوشی یک مردمی آرہ جنہ گتا اور مام مسئلہ شن کی آرہ دم کرتا دم کنگا بوتا گوں اور آمی جنہ وانا دم کی داتا کہ ماں آرہ وا یلا دیں بلے نو تائی جسمی تا پتری منگوشتا گا تو منی جسمی تا پتری ترہ اجازت تے کم مدیرہ چی بعد ہما مردمی پدا مسئلہ شن آوازا پدا کوکارہ لگ گتا گوشتے ہاں گوشتے تائی جسمی تا پترک نبی پرچہ تو اذکارانی پابند ہے تو مثلا شکی لا الہ الا اللہ وحدہ لا شریک لہو لہو الملک لہو الحمد وہو علی کل شئی قدیر کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم در رائن کہ مثلا شکی اشرا ہر مردم صد برم بگوشی آئی واسطہ یعنی کہ انچین بلاہیں انچین بزن اجر انعام صد آئی گناہ ختم بھی صد آئی واسطہ نیکی عمل لکک بھی مثلا شکی اور آئی واسطہ چین کہنن کے دیگر نیکی حدیث تا ذکر است تو باید ہمشن کی اتمام ذکر و اذکارانی ماشمہ پابند بے با اللہ رب العالمین یادہ چی وطی دلہ صاف سترا پکنا وطی ایمان تازہ پکنا ہمیں پہما کہ اللہ رب العالمین چی علا بے ذکر اللہ تطمئن القلوب بے شک دلان اللہ رب العالمین چی اللہ تعالی ذکر و یادہ سکون دا اور اگر حقیقت تا معاشرتا تو پچارے مانو جی خودکشی وغیرہ واقعات کے بوا گایا یہ تمام چیز کی اصلا چھے اللہ رب العالمین دوری اللہ دین دوری دل چھے اللہ رب العالمین ذکر دوری پرشا ایک اسم ہے یعنی کہ معاشرتہا معاشرتہا بدین خبر عشقنا
دعائیں کہ اللہ رب العالمین تمام مسلمانانا صحیح اندازیا اللہ رب العالمین ذکر و یاد و فریاد توفیق ابدا. واخر دعوان الحمدللہ رب العالمین.